او سئیں جنہاں تے صلوات خالق پڑھدا۔ اے او سئیں جنہاں تے صلوات خالق پڑھدا۔ انہاں سئیں دے تعلیم کنوں نہیں سورج فلک تے چڑھدا۔ انہاں سئیں دے تعلیم کنوں نہیں سورج فلک تے چڑھدا۔ ہݨ خدا ڄاݨے مجبوری کیا ہے، ہݨ خدا ڄاݨے مجبوری کیا ہے۔ سارا گھر تھی تیار اڄ کھڑا ہے، سارا گھر تھی تیار اڄ کھڑا ہے۔ کھڑی بھیݨ اکبر دی روندی ہے، اڄ ݙیکھ کے جاندی ہے ٻاہر، موسم گرمی دا، شبیر کیوں تیار ہے، موسم